واجہ فرمائیں، وزوجۃ، منی موضوع بھی ہمیشی، سوری بھی نا۔ واجہ سمی فرمائیں کہ سمی چیز وتی کرا چی چیزی بدارے۔ فرمائے، وزوجۃ مؤمنۃ تعین احدکم علی امر الآخرہ۔ سمی واجہ فرمائیں، وتی کرا یک انچی نیکی جنی آدمی بدارے، انچی نیکی مومنائی ایمان والا جنی آدمی گوما نکاح بکنے کہ آ جنی آدم آخرت کارانی توکا، قیامت کارانی توکا مردے کمک و مدد تا بکنتی۔ ای وڑی نیکی جنی آدمی گوما نکاح بکنے، وتی کرا بیاری، وتی کرا بداری۔ ذکر کنوک زبانی، شکر ادا کنوک دلی اور انچی نیکی جنی آدمی کہ مردے کمک کا بکن، تعاونا بکن، کواں کارانی توکا، علی امر الآخرہ، آخرت کارانی توکا۔ ای وڑی نیکی جنی آدمی گوما سانگ بکن۔ مثال کے طور پر مردی آدم نماز وانگا نہیں، آ نیکی جنی آدم مردینا را وتی نماز بارہ بگوشی کہ آخرت کارا کمک کنگائیں، تبلیغ سستی کنگائیں، بسترانا ببندی، او منی واجہ کار، بسترا بستگاں، برو سے روزہ، برو چلہ و چار ماہ، او منی واجہ کار، ترا حج فرض دی، اور عمرہ روگا نئے، برو حجا، جہادا دیم بداں، تبلیغا دیم بداں، رمضان ماہ روچگ بوگا نئے، رمضان ماہ روچگ بگوشی، قرآن تلاوت کنگا نئے، قرآن تلاوت بگوشی، اللہ ذکر توکا سستی کنگائیں، وتی واجہ کارا، یہ آخرت کار ذکر توکا بھی ہم آئیے تعاونا بکن، آئی رب تو بھی۔ واجہ کو ای وڑی نیکی جنی آدمی وتی کرا بدار، شما کامیاب بے۔ لہذا منی محترمی دوستاں، چمیشا آخر گپا رجینا۔ ہاں، نیکی جنی آدم ہر وقت وتی مرد خدمت، جنی آدم منی کرا خوشی وجہ، منی مرد آدم نماز نوانی، منی مرد نماز نوانی۔ ما بار بار گوشینی اور کدی کدی ما آواری دیں، ما آواری دیں۔ اور چیز جنی آدم منا گوشتا کہ جنی آدم وتی مردان آور مدہ کہ شر نہیں۔ ٹھیک؟ مرد شو بھائی، شو مرد آور مدی کہ مرد دے۔ مگو نماز نوانی آور دی، اگر مرد گوشے کہ شر نہیں، مگو چمپلی بھی جا، چمپلی بھی جا۔ نماز نوانی۔ ہاں۔ سینڈ پر سینڈ علی کا پشت ریش کا بڑی مست مارو۔ مرد شو جنے گپا زورا، درست زورا۔ گودی مدے باری، جنی آدم گودے زورتے، گودے باری مدے، ترا کلی۔ ترا کلی بھائی۔ ترا ہما لگا تمیز تو یاد کنے گورا۔ سمجھے؟ آئیے باقی خواہشات دنیائی کاراں آئے گا پورا مکرے تو آ گپ پہ زورے۔ آئے جنی آدم، مردی آدم، تئی گپا نزوری، آخرت کارا گپا نزوری۔ تو باری اگہ ما سختی گو ما پیش بیاتے کہ نماز نوانے ترا ورگ ندی ما۔ کہ گدانا نشودی ما، چکانا نسنبال، تو لوگا نسنبالی، تا نماز پابندی کنگی، تا تبلیغ روگی، تا قرآن وانگی، تا نیک بوگی، باری آ نیک نبیتے۔ واجہ گو ای وڑی جنی آدم کہ مردی آدم کمک و مدد تا بکا، آخرت و دین کارانی توکا، ای وڑی جنی آدم تی لوگ توکا بیارے، ما قد مرگی نبا۔ او جنی آدما، ما شما قد مرگی نبنے کہ یک مرگی دومی فکرا کنگائیں، یک مرگی تو داشتا تروسی۔ ما آ لوگ توکا بانگ پہ بانگ کن، بانگ دیا گائیں، بانگ دیا گا، پرچا بانگ دیا گائیں؟ بعد مردم دماغ خراب باں، شی کروس منی واب خراب کتا، بانگ پہ بانگ کتا، کروس را زاداں، بدی گوشی۔ واجہ فرمائے، لا تسبوا الديك فإنه يوقظ للصلاة۔ واجہ گو، ای مرگا را زا مدے، مرگا را بد مگو، ای مرگ تی خیر خواہیں، تی فائدے واسطہ بانگ دیا گائیں، فإنه يوقظ للصلاة، نماز ٹیم تر نماز واسطہ پاد کر گئے، او منی واجہ پادا نماز ٹیم، پادا نماز ٹیم۔ مرگ خرابیں کارے کنگا۔ تی آخرت بنانے لوٹ، ترا جنتا دیم دیگ لوٹیت۔ یک مرگے گوشگائیں، او انسان، او لوگ مردماں، او مرد آدم جنی آدم شما پرچا وابے؟ من یک حیوانی ہوں، یک مرگی ہوں، جنت و جہنم منی واسطہ نہیں۔ پدا بھی ما ای ٹیم اللہ را یاد کنگا ہوں۔ اے انسان، اللہ اتکا ادا اولی آسمان شمارا آواز دیگے تہجد نماز ٹیبا۔ اللہ اتکا ادا شمارا آواز دیا گائیں، لوٹوکی استی بلوٹی ما آئی را دئیں، سوال کنوکی استی سوال بکا، سوال ما پورا بکئیں، محتاجی است آئی حاجتارا پورا بکئیں، بی اولادی است آئی اولاد بدئیں۔ اللہ اتکا ای اولی آسمان تہجد ٹیبا مارا آواز دیگا گا ما واب۔ بیچارگی مرگ ای ٹیبا، تہجد ٹیبا مرگ پرچا بانگ بانگ کنگا، ما ترا پاد کنگا۔ نو نیکیں جنیں آدم وتی مردے فکرا کن کہ مرد نیک بہ بی۔ آخری گپ جے حدیث آخری واجہ، نیکیں جنیں آدم کردار بچار۔ واجہ فرمائیں، یک جنین و یک مردیں آدمی آں۔ واجہ فرمائیں، جنیں آدم نیکیں مومن آئیں، تہجد گزاریں، پاد کے تہجد نماز وانی، تہجد نماز وانگا چہ بعد گندی کہ منی واجہ کار وقتا وابیں، تہجد نماز پاد نیتکا، نو وتی واجہ کارا پاد کا۔ پادا، منی واجہ کار پادا، پادا، کہ اللہ رب العالمین نزدیک آتکا مارا دیگ لوٹگا یا پرچا زورگ نزانا، پادا، منی ہمراہ تہجد نماز وان گو، بلے اے دیما لٹی، آ دیما لٹی پاد نے۔ پدا جنی آدم ہمت کاں کہ منی واجہ کار واب سک زیادہ ایں، واب غلبہ ایں، نو آئی واب تصدیق واسطہ، واب برگ واسطہ، اور اے جنی آدم کمو آپ زوریتیں، دستا کاں اور ہمیں آپانا واجہ کار چہرہ و دیم و چمانی دیما کمو درنز جاں، کمو جنتے، تاکہ یہ آپ بلگا واب تسبکاں، پاد بیتی، منی ہمراہی تہجد نماز بوانی۔ اللہ نبی فرمائیں کہ اے نیکیں جنی آدم کہ وتی واجہ کارے پاد کنگ واسطہ آپانا زوری، اے مردی آدم دیما درنز داں۔ اللہ پاک اے جنی آدم اے عمل آرا گندیتی، اللہ ہمینچو خوش بی، اللہ ہمینچو خوش بی کہ اللہ وتی عرش سرا برچکندگا لگی۔ بچار نیکیں جنی آدم چچو وتی مردے فکر۔